ڪمندن ۾ تو مٺائڻ ڪئي، ڪيئن ليمن ۾ تو کٽائڻ ڪئي. کٽائڻ ڪئي، واھ واھ. ڪيئن ڪمندن ۾ تو مٺائڻ ڪئي، ڪيئن ليمن ۾ تو کٽائڻ ڪئي. تنهنجا رنگ ڏسي حيران ٿيان، تنهنجي قدرت جو. واھ واھ. ڪيئن عينل کي آڪاش ڏني، ڪيئن ڀوري کي کاڌو واس ڏني. ڪيئن عينل کي آڪاش ڏني، ڪيئن ڀوري کي کاڌو واس ڏني. ڪيئن جوڳين کي جوڳي واس ڏني، تنهنجا رنگ ڏسي حيران ٿيان، تنهنجي قدرت جو. ڪهڙو بيان ڪيان تنهنجي قدرت جو. آيو لال سوئي چئو حق موجود. صوفيانو در اسان جي طالب صاحب جو اڄ اسين پهتا آهيون. اسان جا سنت بابا آيارام درٻار صاحب جا مهنت بابا سائين شيام لال روهڙا جي اسان جا الهاس نگر سڄي هندستان جا سنت شرومڻي سائين گرو جي هن صوفياڻي در تي اسان سان گڏ دليء جا پريمي نندي بابا جيڪي پاڻ شو جا اهي آهن اسان سان گڏو گڏ اسان جو پيارو ٽوني سائين ۽ پيارو اسان جو چنٽو ڀائي جيڪو صوفن وانگر ۽ اسان جو ڀڳت صاحب ڀڳت موهن جو پٽ ڀڳت موهن جو پٽ ڀڳت موهن جو پٽ هتي ڳائيندا ها سائين ها ڀڳت موهن دلال جو سائين هتي ڳائيندا هتي ڳائيندا ها درويشن جي در تي اڄ حاضري ڀرڻ جو اهڙي پوتر اسٿان تي سماڌي اسٿل تي اسان کي موقعو مليو آهي. طالب اسٿان. طالب اسٿان. واھ سائين. بولو ستگرو ديو ڀڳوان ڪي جي مرشد اما صاحب ڪي جي بابا گوپال داس طالب صاحب ڪي جي صاحب ڪي جي موجود سدا موجود حق موجود سدا موجود حق موجود سدا موجود. چانهه ٺاهي اٿئون.